انجام این برنامه اطلاعاتی اخبار است که از تلویزیون تاجیکستان منظور شما می‌گردد. در استودیو با شما مرجان شریفова. امروز در قصر ملت اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان وزیر کارهای خارجی جمهوری کره چون ایون را که با سفر رسمی و جهت اشتراک در فورم آسیای مرکزی جمهوری کره در تاجیکستان قرار دارد به حضور پذیرفتند. در ملاقات وضع فعلی مناسبت‌های همکاری دو کشور و مسائل مهم روزنامه بین‌المللی و منطقوی بررسی گردید. پرزیدنت مملکت محترم امامعلی رحمان تاکید داشتند که با کره را در عرصه بین‌المللی همچون شریک با اعتماد خود می‌دانیم و بر رشد منبعد مناسبت‌های همکاری با آن مطابق با منفعت‌های مشترک اهمیت خاص می‌دهیم. جانب‌ها ضمن ملاقات تحکیم رابطه‌های بین‌دولتی را در ساحه‌های سیاسی، بین پارلمانی، اقتصادی و تجارتی، علمی و تکنیکی، فرهنگی و بشری و دیگر عرصه‌ها محاکمه کردند. تاکید گردید که فعالیت منبعد کمیسیای بین حکومتی اید به همکاری‌های تجارتی و اقتصادی و گسترش روابط در دایره فرم مشترک صاحبکاری می‌تواند عامل تحکیم مناسبت‌ها در این سمت و افزایش حجم سرمایه‌گذاری بین طرف‌ها شود. استفاده اقتدار با ذخیره‌های طبیعی تاجیکستان، همکاری در ساحه بانکداری، توسعه همکاری در بخش‌های انرژتیک به خصوص هیدروانرژتیک، عرصه‌های مختلف صنعت از جمله صنعت کارکردی کوهی، بخش کشاورزی، نقلیات و کمیونیکاسیا، ساحه‌های تکنولوژی‌های اطلاعاتی، ذهن صنعی، توریسم، معارف و تندرستی، از سمت‌های آینده‌دار تحکیم مناسبت‌های همکاری دو کشور معنی داد گردید. از سطح همکاری بین حکومت‌ها از جمله فعالیت پرثمر آژانسی همکاری‌های بین المللی کره و مساعدت این کشور در مبارزه با بیماری کرونا ویروس اظهار قناعتمندی کرده شد. وابسته به وضع دولت همسایه افغانستان رسانیدن کمک بشری به مردم این کشور از جانب جامعه بین المللی توسط ساختارهای سازمان ملل متحد و سازمان‌های بین المللی گومانیتاری ضرور شمرده شد. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با سفر کاری جهت اشتراک در سامیت 15 سران دولت‌های اعضای سازمان همکاری اقتصادی در شهر اشخاباد ترکمنستان قرار داشت. پیشوای ملت محترم امامعلی رحمان در شهر اشخاباد در دوره برگزاری سامیت 15 سران دولت‌های اعضای سازمان همکاری اقتصادی با پرزیدنت ترکمنستان گوربانگولی بردیمحمدوف، پرزیدنت جمهوری اسلامی پاکستان عارف علوی، رئیس جمهوری اسلامی ایران سعید ابراهیم رئیسی و پرزیدنت جمهوری ازبکستان شفقت میرزیویف ملاقات واقعی‌ها دایر نمودند. 27 نوامبر اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با سفر کاری جهت اشتراک در سامیت 15 سران دولت‌های اعضای سازمان همکاری اقتصادی وارد شهر اشخاباد ترکمنستان شدند. سلام علیکم. خوش آمدید مهمانی محترم. در فرودگاه بین المللی اشخاباد مهمان عالی قدر پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان را پرزیدنت ترکمنستان محترم گوربانگولی بردیمحمدوف صمیمانه پذیرایی کردند. سرور کشور میزبان بعد استقبال گرم پرزیدنت مملکت محترم امامعلی رحمان را به بالای شاهصفه فخری دعوت نمود. در مراسم استقبال مهمان عالی مقام سرودهای ملی هر دو کشور صدا داد.
дар шаҳри ашхобод асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дар ҳошияи 15-умин саммити сарони кишварҳои аъзои созмони ҳамкории иқтисодӣ бо президенти Туркманистон Гурбонгулӣ Бердимуҳаммадов мулоқот карданд. дар вохӯрии ҳолат ва дурнамои муносибатҳои ҳамкории Тоҷикистону Туркманистон ҳамчунин дигар масъалаҳои мубрами ҷомеаи ҷаҳонӣ ва минтақа мавриди баррасӣ қарор дода шуд. сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон аз даъват ҷиҳати иштирок дар ҳамоиши навбатии созмони ҳамкории иқтисодӣ ва пазироии самимӣ изҳори сипос карданд. президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон таъкид намуданд ки тавофуқоти дар ҷараёни гуфтушунидҳои дуҷониба ҳосил шуда ба таҳкими минбаъдаи муносибатҳои дӯстӣ ва ҳамкории кишварҳои мо хизмат хоҳанд кард. ҷонибҳо зимни вохӯрии самимӣ масъалаи рушду густариши робитаҳо дар соҳаҳои тиҷоративу иқтисодӣ, саноат, кишоварзӣ, нақлиёту интиқоли бор ва мусофиркашонӣ, истифодаи бандарҳои обии Туркманистон барои боркашонии Тоҷикистонро муҳокима намуданд. таъкид гардид ки фаъолияти босамари комиссияи байниҳукуматии Тоҷикистону Туркманистон метавонад ба татбиқи амалии ҳадафҳо мусоидати созанда дошта бошад. дар мулоқот ҳамчунин масъалаҳои рушди муносибатҳо дар соҳаҳои ояндадори илму маориф, фарҳанг ва тандурустӣ баррасӣ гардид. ҷонибҳо зимни баррасии масоили робитаҳои минтақавӣ оид ба авзои кунунии ҷаҳон, ҳамкорӣ дар доираи созмони ҳамкории иқтисодӣ, созмони милали муттаҳид ва дастгирии ташаббусҳои глобалии якдигар дар арсаи байналмилалӣ табодули андеша карданд. 27 ноябр дар шаҳри Ашхобод асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар ҳошияи 15-умин саммити сарони кишварҳои аъзои созмони ҳамкории иқтисодӣ бо президенти ҷумҳурии Исломии Покистон Ориф Алвӣ мулоқот карданд. дар вохӯрии ҳолат ва дурнамои муносибатҳои ҳамкории Тоҷикистону Покистон ҳамчунин дигар масъалаҳои мубрами ҷомеаи ҷаҳонӣ ва минтақавӣ баррасӣ гардид. президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон таъкид доштанд ки Тоҷикистон ба густариши пайвастаи муносибатҳои ҳамкорӣ бо кишвари дӯсти Покистон таваҷҷӯҳи доимӣ зоҳир менамояд. ҷонибҳо оид ба рушду густариши муносибатҳои тиҷоративу иқтисодӣ, афзоиши бештари додугирифт ва интиқоли молу маҳсулот изҳори ҳавасмандӣ карда, барои расидан ба ин ҳадаф тақвияти фаъолияти комиссияи муштарак оид ба ҳамкориҳои тиҷоративу иқтисодиро зарур шумурданд. пешниҳод гардид ки баргузории ҷаласаҳои шӯрои муштараки соҳибкорони ду кишвар, ҳамчунин гурӯҳҳои кории муштарак оид ба нафту газ, масъалаҳои энергетика ва зерсохтор таҳти пайгирии доимии ҳукуматҳои ду кишвар қарор гирад. дар мулоқот масъалаҳои ҳамкории дуҷониба дар соҳаҳои мухталифи саноат, энергетика, иқтисоду тиҷорат, сармоягузорӣ ва нақлиёт мавриди баррасӣ қарор дода шуд. татбиқи лоиҳаи касса 1000 дар самти рушди ҳамкории энергетикӣ ва ташаккули долонҳои транзитиву нақлиётӣ аз Тоҷикистон то бандарҳои баҳрии Покистон, Карочӣ ва Гвадар ҷиҳати тавсия бахшидани муносибатҳо дар соҳаи нақлиёт ҳамчун омилҳои муҳими таҳкими робитаҳои барои ҳарду ҷониб судманд арзёбӣ гардид. зимни вохӯрии ҷонибҳо барои таъмини амният дар минтақа оид ба муборизаи муштарак алайҳи таҳдидҳои глобалӣ, терроризм, ифротгароӣ, қочоқи маводи мухаддир ва дигар шаклҳои ҷинояткории муташаккили фаромиллӣ табодули андеша карданд. вобаста ба ҳалли қазияи Афғонистон таъкид гардид ки ҳукумати Тоҷикистон аз роҳандозии ҳама гуна тарҳҳо ки барои эҳёи ҳаёти иқтисодиву иҷтимоӣ ва таъмини амнияти Афғонистон заруранд истиқбол мекунад. 28 ноябр дар шаҳри Ашхобод асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар доираи 15-умин саммити сарони кишварҳои аъзои созмони ҳамкории иқтисодӣ бо раиси ҷумҳурии Исломии Эрон Саид Иброҳим Раисӣ мулоқот карданд. дар мулоқот маҷмӯи масоили ҳамкории Тоҷикистону Эрон, мавзӯъҳои робитаҳои дуҷониба, минтақавӣ ва байналмилалӣ мавриди баррасӣ қарор дода шуд. президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон дар оғози суҳбат бо итминон изҳор доштанд ки татбиқи мувофиқаҳои зимни музокирот ҳосилшуда
ба рушду тавсеяи равобити дуҷонибаи кишварҳоямон такони ҷиддӣ хоҳанд бахшид. ҷонибҳо зимни баррасии масоили таҳкиму тавсеяи ҳамкории иқтисодиву тиҷоратӣ, таъсиси корхонаҳои муштарак дар арсаҳои саноату кишоварзӣ, энергетика ва маъдан, дорусозӣ, масолеҳи сохтмониро ба манфиати ду кишвар арзёбӣ карданд. тавсеяи ҳамкорӣ дар бахшҳои бунёди садҳо, нерӯгоҳҳо, пул ва нақбҳо, роҳҳои оҳан ва мошингард аз имкониятҳои дигари робитаҳои судовар номида шуд. нақши комиссияи муштараки ҳамкории тиҷоратӣ, иқтисодӣ, техникӣ ва фарҳангӣ дар таҳкими робитаҳои гуногунҷанбаи ду кишвар муҳим арзёбӣ гардид. ҷонибҳо дар соҳаи нақлиёт пайваст будани шабакаҳои нақлиётии ду кишвар, аз ҷумла роҳҳои заминӣ ва оҳанро ба бандарҳои обии Эрон зарур шумурданд. дар мулоқот ҳамчунин ҳолат ба дурнамои ҳамкории Тоҷикистону Эрон дар чаҳорчӯби ташкилоту созмонҳои байналмилалӣ ва минтақавӣ, аз ҷумла Созмони ҳамкории Шанхай ва Созмони ҳамкории иқтисодӣ муҳокима гардид. 28 ноябр дар шаҳри Ашхобод асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар доираи 15-умин саммити салони кишварҳои аъзои Созмони ҳамкории иқтисодӣ бо президенти ҷумҳурии Узбекистон муҳтарам Шавкат Мирзиёев мулоқот карданд. дар рафти мулоқот ҳолати кунунии муносибатҳои дӯстиву ҳамкории ду кишвар мавриди баррасӣ қарор дода шуд. президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон дар оғози суҳбат муҳтарам Шавкат Мирзиёевро ба муносибати пирӯзӣ дар интихоботи президенти ҷумҳурии Узбекистон бори дигар самимона табрик гуфтанд. таъкид гардид, ки имрӯз муносибатҳои дӯстӣ, ҳамсоягӣ, нек ва ҳамкории Тоҷикистону Узбекистон дар ҳама самт бо муваффақият инкишоф меёбанд ва Тоҷикистон сатҳи ба дастомадаи ҳамкориҳоро бо Узбекистон қадр мекунад. зимни суҳбат ҳамзамон масъалаҳои вобаста ба муносибатҳои шарикии стратегии Тоҷикистону Узбекистон муҳокима гардида, дурнамои таҳким ва таъмиқи минбаъдаи онҳо дар роҳияи анъанаҳои бисёрасраи созандаи робитаҳои неки ҳамҷавории мардумони ду кишвар баррасӣ шуданд. аз ҷараёни рушди пайвастаи ҳаҷми гардиши мол байни ду кишвар изҳори қаноат карда шуд. таъкид гардид, ки барои боз ҳам боло бурдани ин нишондод истифодаи имкониятҳо аз ҷумла рушди робитаҳои тиҷоративу иқтисодӣ, ҷонло кардани фаъолияти комиссияи байниҳукуматӣ оид ба ҳамкории тиҷоративу иқтисодӣ, татбиқи лоиҳаи ояндадори таъсиси ширкати сармоягузории Тоҷикистону Узбекистон ва корхонаҳои муштараки истеҳсолӣ зарур аст. вобаста ба вазъи Афғонистони ҳамсоя, президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон таъкид доштанд, ки Тоҷикистон омода аст бо фароҳам овардани имконоти логистикии худ барои расонидани кӯмакҳои башардӯстона ба мардуми азияткашидаи Афғонистон мусоидат намояд. 28 ноябр дар шаҳри Ашхободи Туркманистон 15-умин саммити салони кишварҳои аъзои Созмони ҳамкории иқтисодӣ баргузор гардид. дар кори ҳамоиши Созмони ҳамкории иқтисодӣ асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон, президенти ҷумҳурии Қирғизистон Садир Жапаров, раиси ҷумҳурии Исломии Эрон Саид Иброҳим Раисӣ, президенти ҷумҳурии Озарбойҷон Илҳом Алиев, президенти Туркманистон Гурбонгулӣ Бердимуҳаммадов, президенти ҷумҳурии Узбекистон Шавкат Мирзиёев, президенти Туркия Реҷеп Таyyip Эрдоган, президенти ҷумҳурии Исломии Покистон Ориф Алви, сарвазири ҷумҳурии Қазоқистон Аскар Мамин ва дабири кулли Созмони ҳамкории иқтисодӣ Нозирӣ Хусрав иштирок карданд. президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон дар оғози суханронӣ президенти Туркманистон муҳтарам Гурбонгулӣ Бердимуҳаммадовро барои анҷоми муваффақонаи раисияш дар Созмони ҳамкории иқтисодӣ табрик гуфта, барои ташкили сатҳи баланди нишасти имрӯза миннатдорӣ намуданд. Муҳтарам ҷаноби раис, ҳамкорони гиромӣ, хонумҳо ва ҷанобон, пеш аз ҳама мехостам туркманистони бародарро барои анҷоми муваффақонаи раисияш дар Созмони ҳамкории иқтисодӣ ЭКО табрик бигӯям. ба президенти Туркманистон муҳтарам Гурбонгулӣ Великулович Бердимухамедов барои даъват ва сатҳи баланди ташкили нишасти имрӯза дар шаҳри зебоманзари Ашхобод сидқан изҳори миннатдорӣ менамоям. ҳамчунин мехостам миннатдории хешро ба раиси қаблии созмон ҷаноби Раҷеп Таyyip Эрдоган бародари худ барои ҳамгузорияшон дар таҳкими ҳамкориҳо дар чаҳорчӯби Созмони ҳамкории иқтисодӣ изҳор намоям. бовар дорам мулоқоти кунунӣ ки дар рӯзи Созмони ҳамкории иқтисодӣ баргузор мешавад қадами муҳиме дар роҳи рушди мебаъда
و تحکیم همکاری‌های گوناگون جنبه میان کشورهای ما خواهد گردید. تاجیکستان با همکاری‌ها در دایره سازمان اهمیت خاص ظاهر می‌نماید. کشورهای اعضای سازمان از ذخیره‌های زیاد مهنتی و طبیعی، اینچنین امکانات بزرگ انرژتیکی و نقلیاتی و کمیونیکاسیونی برخوردارند. استفاده مشترک و ثمرناک این اقتدارها می‌تواند به نفع افزایش بهبودی و شکوفایی، همچنین تحکیم صلح و ثبات و امنیت در منطقه ما خدمت نماید. شرایط مساعده تجارتی بین همدیگری، حرکت آزاد آدمان و راه‌های نقلیاتی و ترانزیتی فراهم آورده شده، همکاری‌های فرهنگی و بشری میان کشورهای ما مسیر رشد بامرام را کسب نمودند. همگیری کووید-19 بی‌شبهه به گسترش اجتماعی و اقتصادی همه کشورها و منطقه‌های جهان تأثیر زیادی منفی رسانید. سعی و کوشش‌هایی که با مقصد رفع عاقبت‌های همگیری در سطح منطقه و جهان صورت می‌گیرند، دلیل روشن ضرورت همکاری‌های زیچ جامعه جهانی در دوره سرزدن بحران‌های گلوبالی می‌باشد. همکاران گرامی، همکاری‌های تجارتی و سرمایه‌گذاری یکی از ساحه‌های افزایش‌یافته فعالیت سازمان همکاری اقتصادی می‌باشد. امروز حصه کشورهای اعضای ایکا در گردش سودای خارجی جمهوری تاجیکستان در حدود 40% از حجم عمومی آن قرار دارد. در همین حال تجارت بین همدیگری در دایره سازمان همگی به 8% از حجم عمومی تجارت خارجی اعضای آن برابر است. این نشان دهنده بی‌شبهه جوابگوی امکانیت و اقتدارهای موجوده نمی باشد. با مقصد توسعه بخشیدن به همکاری‌های تجارتی در چارچوبه سازمان پیشنهاد می‌نماییم که جهت برطرف نمودن محدودیت‌های کرانتینی، نقلیاتی و ترانزیتی بنابر همگیری جاری گردیده، همچنین مانع‌های تجارتی، تعرفی و غیر تعرفی اقدامات مشخص انجام داده شود. سازشنامه تجارتی ایکاتا که سالهای زیاد مورد هماهنگی قرار دارد و باید به افزایش تجارت در داخل سازمان مساعدت نماید، متاسفانه هنوز عمل نمی‌کند. در رابطه با این از کشورهای اعضا دعوت می‌نماییم که نقشه مشترک را جهت تطبیق پرثمر اقتدار تجارتی منطقه ایکا تهیه نماید. تحکیم رابطه‌های نقلیاتی بی‌شبهه با افزایش حجم سودای بین همدیگری مساعدت می‌کند. وابسته به این توسعه شبکه دهلیزهای نقلیاتی و تأمین گردش آزاد مال و خدمت‌رسانی‌ها میان کشورهای اعضا اهمیت خاصه دارد. از این لحاظ ما باید به بلند بردن اقتدار نقلیاتی و ترانزیتی منطقه سازمان توجه افزایش‌یافته ظاهر نماییم. ادامه کارکرد طرح‌ها آید به رشد دهلیزهای نقلیاتی و ترانزیتی زمینی در دایره ایکا مهم ارزیابی می‌گردد. در این ضمن حمل و نقل سنجش مال‌ها را سال گذشته با واسطه نقلیات اتومبیلی از طریق دهلیز قرقیزستان، تاجیکستان، افغانستان، ایران قدم جدی می‌دانیم. همکاران گرامی، همکاری در ساحه انرژتیک برای پیشرفت اقتصادی و رشد باثبات در منطقه سازمان اهمیت خاص دارد. ما علاقمند اشتراک فعال در تطبیق طرح‌های مورد کارکرد آید به پیوست‌شوی و تشکل شبکه‌های انرژتیکی منطقوی بخصوص تأسیس بازار منطقوی انرژتیکی است. می‌خواهم اهمیت تطبیق پوره و سریع طرح بنیاد خط بلندشدت انتقال برق کاسه هزار را تاکید نمایم. تاجیکستان چنان معلوم است ذخیره‌های عظیم انرژی تازه تجدید شونده را دارد. نزدیک 98% نیروی برق در تاجیکستان در نیروگاه‌های برقی آبی استحصال کرده می‌شود. از لحاظ استحصال انرژی سبز در تناسب فائزی تاجیکستان به گروه 6 کشور
پیشبر جهان شامل می باشد. پیشنهاد می نماییم که کاتبات سازمان جهت کارکرد استراتژی تامین استواری انرژتیکی منطقه آن اقدام نماید. چنین استراتژی می تواند با تطبیق طرح‌هایی که با استفاده روزافزون انرژی تجدید شونده و رشد اقتصادی سبز نگرانیده شدن مساعدت نماید. جانب تاجیکستان همانا با گسترش همکاری‌ها با کشورهای اعضای سازمان در ساحه صنعت منفعت‌دار است. در این جهت ضرور می‌شماریم که با توسعه همکاری‌های سرمایه‌گذاری همچنین کارکرد وسیله‌های مبلغ‌زایی کارخانه‌های خرد و میانه توجه خاص ظاهر گردد. تامین امنیت آزقواری که یکی از وظیفه‌های روزمره به شمار می‌رود، همکاری‌های فعال کشورهای اعضای سازمان را تقاضا می‌نماید. با در نظر داشت ضرورت برطرف نمودن عاقبت‌های اجتماعی و اقتصادی همگیری کووید 19 نیازمندی به چنین همکاری مهمیت بیشتر را کسب می‌کند. پیشنهاد داریم که تا کاتبات سازمان جهت تهیه سندی داخلدار که هم آهنگی تلاش‌های کشورهای اعضا را در مورد تأمین امنیت آزقواری در نظر داشته باشد تشبث نماید. در این راستا کارکرد نقشه درازمدتی رشد همکاری‌ها در ساحه کشاورزی را در دایره سازمان مهم می‌دانیم. کشورهای ما در برابر تهدیدهای تغییریابی اقلیم آسیب پذیر باقی می‌مانند. خوشسالی‌های پی در پی سالهای آخر باعث عاقبت‌های تاثیربخش در ساحه کشاورزی گردیدند. بنابر آبشوی با سرعت حجم عمومی پریاق‌های تاجیکستان قریب به 3.1 اندازه کم شده است. ظهورات سیل و آبخیزی، یارچ و دیگر پدیده‌های طبیعی که همه ساله به اقتصادیات ضرر جدی می‌رسانند افزایش یافته. با در نظر داشت این عامل‌ها مهم می‌دانیم که در دایره سازمان با مسائل تغییریابی اقلیم و در این ضمن کاهش تهدیدهای آفت‌های طبیعی توجه جدی ظاهر کرده شد. امید داریم که پیشنهادهای تاجیکستان آید به اعلان نمودن سال 2025 همچون سال بین المللی حفظ پریاق‌ها و مشخص ساختن سنه روز عمومی جهانی حفظ پریاق‌ها، اینچنین تأسیس بنیاد بین المللی حفظ پریاق‌ها از جانب شریکان ما در سازمان جانبداری خواهند یافت. همکاران گرامی، یکی از ساحه‌های همکاری منطقوی که بر اثر همگیری کووید 19 ضرری بیشتر دیده است، ساحه سیاحی میباشد. رفع عاقبت‌های منفی این بیماری سرایتی برقرار نمودن توریسم هم خارجی و داخلی در منطقه ما تحکیم همکاری‌ها را میان کشورهای اعضا در این ساحه تقاضا می‌نماید. با مقصد سهمگیری در حل این وظیفه‌ها در دایره سازمان ماه اوگوست سال روان در تاجیکستان فستیوال بین المللی دوشنبه پایتخت سیاحی سازمان همکاری اقتصادی و فورم بین المللی آید به رشد اگراتوریسم برگزار گردیدند. پیشنهاد می‌نمایم که کاتبات سازمان به تطبیق چاره‌هایی که به استفاده همه‌جانبه امکانات‌های سیاحی منطقه بر نفع رشد استواری کشورهای ما نگرانیده شدند مساعدت نماید. در برابر این مسائل وابسته به غنی‌گردانی و تحکیم رابطه‌های فرهنگی و بشری میان کشورهای ما باید در مرکز توجه قرار گیرد. ما از توسعه بامرام فعالیت لایحه‌ای سازمان قناعتمندیم و در رابطه با این ضرورت گسترش فعالیت مؤسسه‌های مخصوص آن را تاکید می‌نماییم. در برابر این برآمدن مکالمه وسیع را با دیگر سازمان‌های بین المللی و منطقوی اینچنین نهادهای مالیوی با مقصد جلب کمک‌های تکنیکی و مالیوی برای کارکرد و تطبیق برنامه و طرح‌ها در منطقه سازمان مهم می‌دانیم. در این زمینه می‌خواستم اهمیت قطعنامه سازمان ملل متحد را
oid به همکاری‌ها با سازمان همکاری اقتصادی که 9 سپتامبر سال روان قبول شده بود ذکر نماید. تاجتان از دارد تا من بعد نیز در فعالیت سازمان در همه 6 سمت افضل‌یتناکی در سند بنیادی دورنمای سازمان همکاری اقتصادی 2025 درج گردیدن شرکت داشته باشد. همکاران گرامی، تاجیکستان همیشه از تحکیم همکاری‌های منطقوی در تمام قلمرو سازمان به منفعت شکوفایی مردمان ما جانبداری می‌کرد و می‌کند. ما اهمیت افغانستان را همچون حلقه ناگسستنی در تطبیق لایحه‌ها و برنامه‌های مشترک در ساحه‌های تجارت و اقتصاد و ترانزیت و نقلیات در چارچوب سازمان پورا درک می‌کنیم. پیشبرد می‌آمده نقشه‌های در این سمت پیش بینی شده پیش از همه از معتدل گردیدن وضع نظامی و سیاسی و تأمین امنیت در این کشور وابستگی دارد. از نگاه ما حل مشکلات در افغانستان به میان آمده ضرورت تشکل هرچه زودتر حکومت فراگیر را در کشور با اشتراک همه گروه‌های قومی و سیاسی تقاضا می‌نماید. افغانستان امروزها در آستانه فلاکت بشری قرار دارد. با فرارسیدن موسم سرما وضعیت می‌تواند دوچند شدت گیرد و باعث گرسنگی عمومی گردد. وابسته به این رسانیدن کمک گومانیتری را به مردم افغانستان توسط ساختارهای سازمان ملل متحد و سازمانهای بین المللی بشری ضرور می‌دانیم. بر این باورم که کارهای ضروری جهت تحکیم منبع همکاری‌ها در دایره سازمان در دوره پیش آمدی رئیسی جمهوری ازبکستان نیز به طور سازنده ادامه خواهند یافت. پرزیدنت محترم شفقت میرمانویچ میرزیویف را به مناسبت انتقال دوره رئیسی به جمهوری ازبکستان تبریک میگویم و در فرجام سخن میخواستم بار دیگر به پرزیدنت محترم ترکمنستان گوربانگولی ملیکویچ بردمخمدوف دوست و برادر خود برای پذیرایی صمیمی و مهمان نوازی گرم اظهار سپاس نمایم. از توجهتان سپاسگزارم. در آخر از روی نتیجه کار 15مین سمیت سران کشورهای اعضای سازمان همکاری اقتصادی کنسنسوس اشخابادی آید به عملها قبول گردید. 28 نوامبر در شهر اشخاباد اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در دایره 15مین سمیت سران کشورهای اعضای سازمان همکاری اقتصادی با پرزیدنت جمهوری ترکیه رجب طیب اردوغان ملاقات کردند. در ملاقات مجموعه وسیع مسائل همکاری تاجیکستان و ترکیه وضع جامعه جهان و منطقه مورد بررسی قرار داده شد. پرزیدنت مملکت محترم امامعلی رحمان تاکید داشتند که ما ترکیه را شریک مهم خود در عرصه بین المللی می‌دانیم و خوشبختانه امروز مناسبت‌های همکاری میان کشورهای ما روند استوار کسب نموده است. جانب‌ها ضمن ملاقات صمیمی مسائل تحکیم و توسعه رابطه‌های دو کشور را در ساحه‌های آینده‌دار سیاسی، اقتصادی، تجارتی، سرمایه‌گذاری، نقلیات و بارکشانی و اجتماعی بررسی کردند. از مساعدت اگنتی ترکیه آید به همکاری بین المللی تیکا در رشد بخش‌های کلیدی ساحه‌های اقتصادی و اجتماعی تاجیکستان اظهار قناعت کرده شد. ضمن بررسی مسائل مناسبت‌های کشورها در ساحه‌های معارف، علم و فرهنگ، جانب‌ها همکاری میان مؤسسه‌های تحصیلات عالی، تبادل دانشجویان و معلمان و برگزاری روزهای فرهنگی را در قلمرو همدیگر عامل مهم تحکیم مناسبت‌های دوستی مردمان دو کشور ارزیابی نمودند. همکاری در ساحه سیاحی نیز یکی از سمت‌های آینده‌دار رابطه‌های دو جانبه نامیده شد. جانب‌ها همچنین اطراف روند نگران کننده پنجشوی پاندمی کووید 19 در سطح جهانی مبادله افکار انجام دادند. مسائل علاقه مناسبت‌های دو جانبه تاجیکستان و ترکیه از جمله همکاری در ساحه امنیتی و مبارزه مشترک علیه خطر و تهدیدهای گلوبالی از قبیل مبارزه با ظهورات تروریسم و افراطگرایی، قاچاق مواد مخدر و جنایتکاری متشکل فراملی در مرکز توجه جانب‌ها قرار داشت. 28 نوامبر در شهر اشخاباد اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت
президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дар доираи 15-умин саммити сарони кишварҳои аъзои созмони ҳамкории иқтисодӣ бо президенти ҷумҳурии Озарбойҷон Илҳом Алиев мулоқот карданд. дар вохӯри вазъи кунунӣ ва дурнамои муносибатҳои ҳамкории ду кишвар инчунин дигар масъалаҳои мубрами минтақавию ҷаҳонӣ мавриди таваҷҷӯҳи ҷонибҳо баррасӣ гардид. президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон дар оғози суҳбат таъкид карданд ки тоҷикистон ба рушди ҳамкории байнидаавлатӣ бо Озарбойҷон аҳамияти хоса медиҳад ва мо аз сатҳи имрӯзаи муколамаи сиёсӣ қаноатмандем. ҷонибҳо зимни вохӯрӣ оид ба ҳолат ва дурнамои муносибатҳои Тоҷикистону Озарбойҷон дар соҳаҳои тиҷоративу иқтисодӣ мубодилаи афкор намуда, барои густариш ва тавсеяи ҳамкории иқтисодии тиҷоратӣ байни кишварҳо дар бахшҳои саноат, нақлиёт, коммуникатсия, боркашонӣ ва дигар бахшҳои судманд, ҳавасмандӣ ва омодагии худро таъкид карданд. зимни баррасии масъалаҳои ҳамкорӣ дар соҳаҳои илм, маориф ва фарҳанг пешниҳод гардид, ки соли 2022 рӯзҳои фарҳанги Озарбойҷон дар Тоҷикистон баргузор карда шавад. дар охири мулоқот президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон аз президенти ҷумҳурии Озарбойҷон муҳтарам Илҳом Алиев даъват ба амал оварданд, ки дар вақти барояшон мусоид бо сафари расмӣ ба Тоҷикистон ташриф оранд. даъват бо хушнудӣ пазируфта шуд. мавриди зикр аст, ки дар доираи сафари кории президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон, ки рӯзҳои 27-28 ноябр дар Туркманистон сурат гирифт, роҳбарони як қатор вазорату корхонаҳои давлатии ҷумҳурӣ, ки сарвари давлатро дар ин сафар ҳамроҳӣ доштанд, бо истифода аз имкони мусоид барои таҳкиму тавсеяи ҳамкориҳо бо ҳамтоёни худ мулоқотҳои созанда анҷом доданд. аз ҷумла зимни вохӯрӣ директори корхонаи воҳиди давлатии роҳи оҳани Тоҷикистон Комил Мирзоалӣ бо директори агентии роҳи оҳани Туркманистон Азат Атамуродов масъалаҳои зиёд намудани ҳаҷми боркашонӣ тариқи бандари Туркменбошӣ ва истгоҳи сарахсӣ бо Эрон, инчунин дида баромадани тахфифҳо дар ҳудуди роҳи оҳани Туркманистон баррасӣ шуда, барои пешбурди кор дар ин самт ҷонибҳо ба мувофиқа расиданд. дар вохӯрӣ вазири нақлиёти ҷумҳурии Тоҷикистон Азим Иброҳим бо директори генералии агентии нақлиёт ва коммуникатсияи назди Девони вазирони Туркманистон Чакиев Мамедхан масъалаи ҳамкорӣ доир ба татбиқи лоиҳаҳои роҳҳои дорои аҳамияти байналмилалӣ, интиқоли молу маҳсулот ва истифодаи имкониятҳои транзитии қаламрави кишварҳо муҳокима гардид. бояд гуфт, ки дар соҳаи саноат низ байни ҳукумати ҷумҳурии Тоҷикистон ва Туркманистон зимни сафари давлатии президенти мамлакат 4 августи соли 2021 оид ба рушду густариши ҳамкориҳо мувофиқаҳо ба даст омада, санадҳои муҳими ҳамкорӣ ба имзо расида буд. инак то имрӯз дар доираи татбиқи ин санадҳо байни вазорати саноат ва технологияҳои нави ҷумҳурии Тоҷикистон ва ширкатҳои Туркманистон тавофуқот ба даст омада, ҳамкории корхонаҳои коркарди алюминии ду кишвар хуб ба роҳ монда шуд. дар як муддати кӯтоҳ корҳои мушаххас оид ба таъминоти саривақтии маҳсулоти нафтӣ, нуриҳои минералӣ, афзоиши ҳаҷми боркашонӣ, харидории маҳсулоти кабелӣ, мармар ва профилҳои алюминӣ аз Тоҷикистон амалӣ гардид. имрӯз сарвазири ҷумҳурии Тоҷикистон Қоҳир Расулзода бо муовини дабири кулли Созмони Милали Муттаҳид, мудири иҷроияи дафтари Созмони Милали Муттаҳид оид ба маводи нашъавар ва ҷинояткорӣ Ғода Фатҳи Волӣ мулоқот намуд. дар мулоқот муҳимтарин масъалаҳои дуҷонибаву бисёрҷониба дар доираи Созмони Милали Муттаҳид ва ниҳодҳои зертобаи он мавриди таҳлилу баррасӣ қарор гирифта, барои боз ҳам тавсия бахшидани ҳамкории дуҷониба ҳавасмандӣ зоҳир карда шуд. таъкид шуд, ки ҳукумати ҷумҳурии Тоҷикистон бо дафтари Созмони Милали Муттаҳид оид ба маводи нашъавар ва ҷинояткорӣ дар ҳалли масъалаҳои марбут ба пешгирӣ ва мубориза бар зидди гардиши ғайриқонунии маводи нашъавар, ҷиноятҳои муташаккили фаромиллӣ, терроризму ифротгароӣ, қочоқи инсон, ҳифзи сарҳадот ва таҳкими зарфияти кормандони сохторҳои зидди мухаддиротӣ ҳамкорӣ ба роҳ мондааст. мавриди зикр аст, ки дар 30 соли соҳиби истиқлолӣ Тоҷикистон ҳамчун кишвари ҷонибдори сулҳ ва амнияти байналмилалӣ шӯҳрати ҷаҳонӣ касб намуда, баҳри сулҳофаринӣ бо ҷомеаи байналмилалӣ дар мубориза бо таҳдидҳо ба амният ва собот, аз ҷумла терроризму ифротгароӣ, гардиши ғайриқонунии маводи нашъавар, қочоқи инсон ва дигар амалҳои номатлуб пайваста тадбир меандешад. дар идомаи ташаббус ва иқдомот солҳои охир ҳукумати ҷумҳурии Тоҷикистон бо шарикони рушд, аз ҷумла Созмони Милали Муттаҳид, Иттиҳоди Аврупо ва Созмони амният ва ҳамкорӣ дар Аврупо дар
در سمت مبارزه با تروریسم و اکستریمیسم و پیشگیری عامل‌های آن، سرچشمه‌های مبلغ‌گذاری آن سال 2018 در شهر دوشنبه کنفرانس بین‌المللی سطح بلند در موضوع مبارزه با تروریسم و پیشگیری اکستریمیسم خشونت‌آمیز و سال 2019 کنفرانس بین‌المللی تحت عنوان همکاری بین‌المللی و منطقوی در سطح مبارزه با مبلغ‌گذاری تروریسم توسط قاچاق مواد نشه‌آور و جنایت‌های متشکل برگزار نموده. در این سمت آینده نیز با اقدام و تلاش‌های موفقانه چراهای مشخص را عملی می‌سازد. برنامه اخبار را ادامه می‌دهیم. از مرکز مطبوعات استودی بین اداروی تامین امنیت و ترتیبات جمعیتی در ولایت مختار کوهستان بدخشان به ما اطلاع دادند که گردهمایی غیرقانونی که بعد نصف روزی 25 نوامبر در شهر خاروق از طرف بعضی گروه‌های منفعت‌دار آغاز شده با ساعت 28 نوامبر سال جاری قطع کرده شد. در اظهارات ستاد مذکور که 28 نوامبر پخش گردید گفته می‌شود مسائل مورد نظر در دایره صلاحیت مقامات پروکراتوره در همکاری با نمایندگان جامعه شهروندی طبق قانونگذاری جمهوری تاجیکستان سنجش، ارزیابی و حل و فصل کرده می‌شوند. ترتیبات جمعیتی در شهر خاروق پورا به اعتدال آورده شد. فعالیت نقلیات جمعیتی در خیابان مرکزی هم به نظام درآمد. نقطه‌های سودا و خدمت‌رسانی معیشی طبق رجای مقرر شده کار خود را ادامه داده استند. صبح امروز در شهر خاروق با اشتراک اجرا کننده وظیفه رئیسی ولایت مختار کوهستان بدخشان علیشیر میرزان‌آباد جلسه کاری برگزار گردید. در جلسه اوید به سری وقت و صفتناک اجرا شدن وظیفه‌ها به مسئولین دستورهای ضروری داده شد. اجرا کننده رئیس ولایت وابسته به وضعیت روزهای آخر در شهر خاروق رخ داده خصوصا نموده ابراز داشت که به هر گونه آوازه‌های بردروغ و خبرهای بی اساس نباید باور کرد. مخصوصا خدمتچیان دولتی را ضرور است که به چنین اغواها جواب سزاوار داده در دایره قانونگذاری مملکت فعالیت خود را به راه مانده بابت عملی نمودن نقشه‌های فعالیت که به سازندگی و بنیادکاری نگرانیده شدند سعی و کوشش نمایند. اینچنین در جلسه مسائل دیگر خواجگی خلق از جمله آماده نمودن مؤسسه‌های دولتی و اجتماعی به زمستان در پیش ایستاده، ذخیره نمودن مواد غذایی، محصولات کشاورزی و سوزشواری و در حالت کاری نگاه داشتن تکنیکای راه تازه کنی، معتدل نگاه داشتن نرخ محصولات در بازار مورد تحلیل قرار گرفتند. در جلسه دیگر مسائل مبرم روز مورد بررسی قرار داده شده، اوید به عملی گشتن آنها سفارش‌های ضروری داده شدند. در دوره رشد استوار جمهوری تاجیکستان در ولایت مختار کوهستان بدخشان 13 ساله آخر کارهای سازندگی و بنیادکاری ساختمان انشاء تعینات گوناگون وسعت یافته امکانات معاصر زیست و خدمت‌رسانی‌ها برای ساکنان مهیا گردیده است. در ظرف 3 سال آخر در ولایت مختار کوهستان بدخشان با مبلغ‌گذاری حکومت جمهوری تاجیکستان و شریکان رشد 743 انشاءات بنیاد گردیده، بیش از 750 جای کاری دائمی و بیش از 2000 جای کاری موسمی فراهم گردید. تاریخ اثبات نموده است که ملت تاجیک بعد به دست آوردن استقلالیت سرتاسری مملکت به مرحله رشد استوار قدم گذاشته، برای آباد و زیبا نمودن شهر و نایه‌ها از تمام امکانیت‌های موجوده ثمرناک استفاده نموده است. ولایت مختار کوهستان بدخشان در قیاس به دیگر ولایت‌ها در 13 ساله اخیر به طور شناخته نشونده رشد یافته. در این سمت اقدام‌های نیک از جانب دولت و حکومت جمهوری تاجیکستان روی دست گرفته شد. تحلیل‌ها نشان می‌دهند که در دوران صاحب استقلالی جمهوری تاجیکستان در شهر و نایه‌های ولایت مختار کوهستان بدخشان انشاءات موثر برای رشد ساحه‌های حیاتاً مهم جامعه بنیاد گردیده. به این وسیله این منطقه مملکت همچون مکانی رشد یافته اعتراف گردیده است. تنها در مدت 3 سال اخیر در حدود ولایت مختار کوهستان بدخشان از 910 انشاءات اهمیت اقتصادی و اجتماعی داشته طبق نقشه 743 انشاءات با طریق موثر و جوابگو به معیارهای بین المللی، از آن جمله دانشگاه‌های سطحی بین المللی، مؤسسه‌های معاصر تعلیمی، بیمارخانه و مرکزهای سودا، طربخانه و قصرهای معاصر ورزشی و فرهنگی و چندین انفراساختار حیاتاً مهم بنیاد گردیده. این زمانی است تغییرات‌های جدی مشاهده می‌گردد. دوام سال روان از جانب شعبه ساختمان اساسی مقامات اجرایی حکومت دولتی ولایت مختار کوهستان بدخشان ساختمان بنای مکتب ابتدایی در دشتی از گلام ناحیه ونج برای 96 نفر طالب علم در یک بست با ارزش خرجناموی زیاده از 1 میلیون سومانی، بنای معموری جماعت دهات صغیردشت ناحیه درواز و جماعت دهات نوآباد ناحیه شغنان و روشان و ناحیه راشقلعه بنیاد گردیده. کارهای ساختمانی در انشاءات دیگر جریان دارد. در دوام 10 ماه سال 2021 تمام فعالیت شعبه ساختمان اساسی مقامات اجرایی حکومت دولتی ولایت مختار کوهستان بدخشان برای عملی گرداندن قرار و نقشه چاره‌بینی‌های حکومت جمهوری تاجیکستان و مقامات حکومت دولتی ولایت مختار کوهستان بدخشان روانه کرده شد. طبق نقشه برای ساختمان خانه استقامتی 40 شجردار در شهر خاروق
با مبلغ 1,570,000 سومانی جدا کرده شد. برای ساختمان کودکستان شهر وحدت در ناحیه شغنان 80,000 سومانی برای ادامه دادن ساختمان جدا کرده شد. 1,225,000 سومانی برای ساختمان بینای مکتب ابتدایی در دهه دشت از گلام ناحیه ونج، 600,000 سومانی برای ساختمان بینای ماموری جماعت دهات نوآباد ناحیه شغنان، 1,087,000 سومانی برای ادامه دادن ساختمان بینای ماموری جماعت دهات سردشت ناحیه درواز، 213,000 سومانی برای آغاز ساختمان کارهای ساختمانی در انشاءات بینای ماموری جماعت دهات روشان ناحیه روشان، 770,000 سومانی برای ادامه دادن بینای ماموری جماعت دهات راشقله ناحیه راشقله، 135,000 سومانی برای کارهای لایه‌کشی سالهای میانبعد. و اینچنین در نقشه سال 2022 برای اجرای قرار حکومت جمهوری تاجیکستان 31 دکتر سال 2020 از جانب اگنتی خرید دولتی مال کار و خدمت رسانی نزد حکومت جمهوری تاجیکستان در ولایت مختار کردستان بدخشان غالبان تندر معین کرده شده، با پدرچیان شرطنامه پدرتی به امضا رسانیده شد. یکی از مسئله‌های مهم که از روزهای نخستین صاحب استقلالی به آن توجه خاص روانه کرده شده است، این عملی گردیدن هدف‌های استراتژیکی مملکت جهت رسیدن به استقلالیت کامل انرژتیکی، از بنبست کمونیکاسیونی رهایی بخشیدن مملکت، تامین امنیت عضوخواری و صنعت کنونی با صورت کشور معنی داد می‌گردد که باشندگان ولایت مختار کوهستان بدخشان مرحله به مرحله در این جاده قدم‌های استوار دارند. عین زمان ساکنان خاروخ شهر و گرد و اطراف ولایت در 24 ساعت از برق خوشصفت تامین بوده، راه‌های محلی پر از نفتسازی و بازارهای مرکزی از محصولات عضوخواری تامین می‌باشند. ولایت مختار کوهستان بدخشان امروز 99% با برق خوشصفت تامین است. گفته می‌توانیم که 24 ساعت ساکنان ولایت مختار کوهستان بدخشان با برق خوشصفت تامین هستند. این البته مقصد و نقشه اساسی حکومت جمهوری تاجیکستان بود که امروز ولایت مختار کوهستان بدخشان به این هدف نائل گردید. شرکت برقی پامیر انرژی که یکی از شرکت‌های با نفوذ در ولایت مختار کوهستان بدخشان قرار دارد، امروزه کوشش نموده است که همه آن جماعت‌ها و دهه‌های دوردستی که در ولایت قرار دارند باید با برق تامین باشند. با مقصد به طلبات‌های جهانی مطابق ساختن راه‌های محلی و برآوردن از بنبست کمونیکاسیونی در دوران صاحب استقلالی مملکت، قطعه‌های راه‌های دشوارگذر پر از نفتسازی گردیده، مسئله چراغان‌کنی راه‌ها نیز حل مثبت خود را پیدا نموده است. همه این کارهای نیک و سازنده هر یک ساکن ولایت را به آن وادار می‌سازد که در حفظ این دستاوردها مسئولیت بلند را نشان دهند و نسل جوان را به آباد و زیبا نگاه داشتن این سرزمین روانه سازند. یگانه مقصد دیگری که زیر توجه حکومت جمهوری تاجیکستان باشد، این ساختمان شاهراه بین المللی از شهر دوشنبه تا شهر خورم باشد که سال از سمت شمس‌الدین شاهین تا مرکز ناحیه درواز قلعه خم مورد استفاده برای خشت اول ساختمان شاهراه بین المللی از مرکز ناحیه درواز تا درآمدگاه ناحیه روشان گذاشته شد با اشتراک پرزیدنت جمهوری تاجیکستان و بعد از با استفاده دادن این قسمت راه البته سطح نیکو اولی مردم ولایت مختار کوهستان بدخشان خصوصا شهر خاروخ خیلی بلند خواهد گردید. با دستگیری‌های همیشگی رهبریت عالی مملکت و حکومت جمهوری تاجیکستان عین زمان نیز بنیاد و برقرارسازی راه و پل‌های ماشین‌گذر، مؤسسه‌های تا مکتبی و تحصیلات عمومی، میدانچه‌های ورزشی، کتابخانه و مرکزهای سودا و دیگر انشاءات اهمیت اقتصادی و اجتماعی داشته در مقیاس ولایت مختار کوهستان بدخشان در نقشه گرفته شده است که در آینده نزدیک به این منطقه تاجیکستان شکوه و تراوت دیگر را ضم خواهد نمود. در ناحیه فرخار برای در سطح ضروری گذراندن دوره زمستان سالهای 2021-2022 مؤسسه‌های تعلیمی موافق طلبات پوره با انگیش و دیگر نامگوی سوزشواری تامین گردیده است. ادامه موضوع در گزارش سید جعفری محمدعلی و خورشیدی نادرخان. برای فعالیت منتظم و ثمره‌بخش در دوره زمستان سالهای 2021-2022 از جمله با گرمی تامین نمودن انشاءات ساحه و صرفه‌کارانه استفاده بردن نیروی برق در ناحیه فرخار از شماره عمومی مؤسسه‌های تعلیمی در 20 مکتب تحصیلات میانه عمومی و یکچند مؤسسه تا مکتبی علاوه بر نقشه انگیش دسترس گردیده است. در ناحیه فرخار 70 مؤسسه تعلیمی فعالیت دارد. طبق نقشه 895 تن انگیش باید ذخیره کرده میشد، الکی در انبارهای مؤسسه ذخیره شده است و 1036 کوب هیزم میشد که از نقشه زیاد 121% اجرا شده است. 20 مؤسسه تعلیمی، 5 مؤسسه تا مکتبی علاوه بر نقشه
бо ҳезум ва ангишт таъмин карда шудааст. дар ноҳияи имрӯзҳо фаъолияти шабакаҳои гармидии муассисаҳои таълимӣ баро монда шудааст. дар мактаби таҳсилоти миёнаи умумии рақами 8 ва 15 ноҳия иншооти гармидӣ аз нимаи аввали моҳи ноябр ба таври мунтаззам фаъолият дошта тамоми синфхонаҳо бо гармии мӯътадил таъмин карда мешавад. дар муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 3 ба номи абдураҳмони ҷомӣ ноҳияи фархор тибқи нақша 31 тонна ангишт захира карда шавад. мо имсол нақшаро бар зиёд иҷро кардем. бар замми ин боз иловагӣ ангишт оварда шудааст. дар қатори дигар муассисаҳои таълимӣ мактаби рақами 12 хонаи бачагон муассисаи томактабии рақами 1 низ илова ба нақша бо ангишту ҳезум таъмин гардидааст. дар муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 12 ноҳияи фархор тибқи нақша бояд ки мо 35 куб ҳезум тайёр мекардем. то имрӯза аз нақша зиёд ҳезум тайёр карда шудааст ва аз солҳои гузашта 15 тонн захира дорем ангишт ва инчунин 5 тонне ки имсол мувофиқи нақша буд захира кардаем. бо назардошти бақияи солҳои пешин ва захираи имсолат тамоми муассисаҳои таълимии ноҳия ба қадри лозима ва илова ба нақша бо ангишту ҳезум ва сӯзишвории дизелӣ таъмин гардиданд. шишабандии муассисаҳои таълимӣ низ имсол дар давраи корҳои омодагӣ ба соли нави хониш пурра тибқи нақша иҷро гардидааст. маорифчиёни ноҳия илова бар ин тадбирҳои зарури роҳандозӣ намуда кӯшиш доранд ки давраи зимистони солҳои 2021-2022-ро дар сатҳи зарурӣ гузаронанд. нашри навбатӣ барномаи тиловии ахбор хотима меёбад. саломат бошед.